السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا دو جوانیں گشندہ ءِ نوکیں سوتانی سرا سرپدی دیاں۔ آ گشندہ کئے انت؟ آئیں یکے استاد سلیم بلوچ اور دومی استاد شاہجان داؤدی۔ دوئیں سوتانی سرا ما شمارا مرچی وتی ویڈیو تہا سرپدی دیاں۔ گلیں چاروکاں، پہلا سوت استاد سلیم بلوچ ئیگ ایں۔ اے سوت ءِ نام ایں میتگ، ندریں پہ درملکیانی نام ءَ۔ اشی طرز داتگ سمیر رحیم ءَ، شاعر حنیف شیر و درویش زہیر۔ گلیں چاروکاں، اشی میوزک عرش حسنی، ریکارڈنگ ساچان اسٹوڈیو ملیر۔ گلیں چاروکاں، اے سوت ہمے زوتاں وشملے پروڈکشن نیمگا ریلیز بی۔ گلیں چاروکاں، نوں بیا رویں استاد شاہجان داؤدی ءِ سوت ءِ نیمگا کہ آئی شاعر کئے، آ کجا ریلیز بی اور کدی ریلیز بی۔ او ویڈیو آخر تک الم بچاریں۔ اگر شما سلیم بلوچ و شاہجان داؤدی ءِ چاہنے والا ایں، گڑا ویڈیو یک لائکے الم بکنیں۔ گڑا بیا رویں استاد شاہجان داؤدی ءِ نوکیں سوت ءِ نیمگا۔ گلیں چاروکاں، شاہجان داؤدی ءِ نوکیں البم ہرچ وقتا کہ آئیگی بی، شمارا درستاں چہ پیسر مئے چینل سرا انشاءاللہ اپڈیٹ رسی، بلے انوں ما شمارا شاہجان داؤدی یک نوکیں سوتی سرا اپڈیٹ دیں۔ گلیں چاروکاں، اے نوکیں سوت چانپ و نازینکے، اشی ءِ سالونک انت رحمت اللہ اور شاعریں دلیپ رحیم۔ گلیں چاروکاں، کیبورڈ سرا کار کتگ جاوید نیادا، ردم عارف حضور، بینجو طاہر بلوچ، ریکارڈنگ سازگر اسٹوڈیو کیچ۔ گلیں چاروکاں، اے چاپ و نازینک ہمے زوتاں پروڈکشن نیمگا اپلوڈ و ریلیز بی۔ گلیں چاروکاں، ہمیشہ ویڈیو امید کناں شمارا دوست بو، دوست چینل لائک شیئر کنگا بے ہیال مبیں اور سبسکرائب الم بکنیں، پرچا کہ شما مارا سپورٹ کنیں، لائک شیئر سبسکرائب کنیں، ما شما واسطہ ہمے دابا ویڈیو جوڑ کنیں۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ اگر شمارا دوست بو، یک لائکی کنگا بے ہیال مبیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شما سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔